مساء الخير المشاهدين الكرام على قناة ميدي ان تي في فين ما كنتوا. احنا فرحانين نتلاقاو معكم في الحلقة الثانية من هذا البرنامج الخاص وتغطية من ميدي ان تي في لفعاليات الدورة 13 لمهرجان موازين ايقاعات العالم. البارح كان حفل افتتاح في كل المنصات، جاوا لها الناس من كل انحاء المغرب وخارج المغرب باش يشوفوا الحفلات اللي كانت ناجحة البارح في اول يوم من الدورة 13. الناس اللي ما كانوش معنا في الرباط والناس اللي ما شافوش الحفلات، غندوزو لكم اهم اللحظات اللي كانت البارح في اليوم الاول من مهرجان موازين ايقاعات العالم ورجع لكم. انا لي الشرف ان يكون اول مره بالمغرب. اهلا نشامة ورجالة جبارة والقدس العاصمة والأقصى عالمها. يا سيدتي ومولاتي قولي لك لهديته هاكي مفاتي وظل خسرا لك برده. جلالة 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 يلا ونسو يو ومذاكر رجعنا لكم مشاهدينا الكرام وهذا البرنامج الخاص عن فعاليات الدورة 13 لمهرجان موازين إيقاعات العالم. وفنان أمريكي اللي صدر آخر ألبوم اللي لقى نجاح كبير وحتى الكليبات ديالو غادي يحيي هاد الليلة حفلة ثانية في مهرجان موازين إيقاعات العالم بمنصة OLM سويسي هو جيسون ديغولو. بونجور اي بيانفوني. بونجور بونجور. Ah, merci. You speak French? Oh, très bien, merci. Ah, super. Et toi, parles français? Je parle anglais. Ok. c'est la première fois que vous venez au Maroc, your first time in Morocco? Première fois, oui. Oui. Alors, quelle impression vous avez sur le Maroc, sur ce festival qui est devenu mondialement connu? Oh, it's beautiful. C'est vraiment fabuleux. Un de mes grands amis, Erdouane, est du Maroc et il m'a toujours parlé de ce festival, de la cuisine et de la tradition culinaire au Maroc. C'est effectivement ma première visite au Maroc. Je suis vraiment en train de vivre cela, merveilleusement, moi jusqu'à présent. Alors, avant de venir, est-ce que vous avez eu une idée sur le public marocain, le public de Mawazi? À vrai dire, seulement ce que m'a dit Erdouane, mais tout ce qu'il a dit s'est avéré vrai. Il m'a dit que le Maroc a l'une des meilleures cuisines au monde. Et j'espère que je ne vais pas gagner du poids avant de quitter le pays. Vous parlez beaucoup de Erdouane, c'est un ami à vous. Vous avez travaillé ensemble. Est-ce que vous allez encore travailler avec Erdouane? Bien sûr, absolument. Je suis certain qu'on va continuer de travailler ensemble. Il a déjà contribué et il a à son crédit deux chansons pour moi sur cet album. Et je crois que c'est quelqu'un de très intéressant. Bien tatoué. J'ai entendu dire que pour sortir cet album, vous aviez enregistré à peu près 300 chansons pour cet album. Yeah, effectivement. Mon album s'intitule Tattoo et personnellement j'adore les tattoos sur mon corps. Les tattoos sont différents sur mon corps comme c'est le cas de mes chansons sur mon album. C'était pour moi un moyen de marier les deux, tattoo et chanson. Ah oui, les 300 chansons, effectivement. J'ai préparé 300 chansons. Vous savez, j'adore la musique. Être au studio pendant 15 heures par jour est un plaisir pour moi. C'est comme si j'étais chez moi. À vrai dire, c'était pas difficile du tout. 15 heures par jour, c'est day easy. Vous pouvez m'expliquer ces tatouages, ça veut dire quoi sur votre bras là?
Alors, celui-là, c'est un tatou qui représente le guerrier tahitien. Et je le porte pour signifier que je suis moi-même un guerrier. À vrai dire, je l'ai eu quand j'étais à Bora Bora. Et lorsque l'artiste était en train de me faire le tatouage, il m'a dit, vous savez, que ce que je vous mets sur le bras est un tatou de guerrier. Par conséquent, il n'y a pas de crème pour soulager la peine durant le tatouage. J'ai fait semblant que ça ne faisait pas mal. Alors, je me suis fait le tatou juste après ma dernière blessure pour montrer au monde que je suis vraiment un guerrier et que rien ne peut m'arrêter. Très, très bien au Maroc, c'est Talk Dirty, c'est une chanson très chaude, très sexy. Dans le clip, tu n'hésites pas à te déshabiller, de mettre en avant ton corps. Également la vidéo de Other Side. Pourquoi est-ce que c'est une course, Jason Derulo, sur YouTube pour qu'on vous voit beaucoup et sur Vevo? Vous savez, quand il fait chaud, tout simplement d'enlever ses vêtements, tout simplement avec les lumières, la chaleur sur la scène, c'est tout. Toujours sur le single Talk Dirty, qui est très étonnant, et je pense, peut-être c'est la première fois que tu proposes un titre urbain. Est-ce que tu voulais surprendre tes fans et les gens de la musique? Vous savez quoi? J'ai voulu effectivement choquer et impressionner mes fans. C'est un autre genre d'expérience tirée de mon vécu. Beaucoup d'expérimentation dans ces chansons-là. En quelque sorte, elles sortent de l'ordinaire. Lorsque vous les entendez pour la première fois, vous vous dites, c'est quoi ça? C'est quoi ce genre de musique? Je vais continuer à surprendre mes fans et partager avec eux des choses nouvelles. Et quand vous avez dit par rapport à mes anciennes chansons, c'est tout à fait différent, c'est nouveau, ça surprend et ça choque. Jason Derulo, le morceau Vertigo en duo avec Jordyn Sparks, est-ce que ça n'a pas été trop compliqué de travailler avec elle et, puisque vous êtes en couple? Ah non, elle n'est pas ma fiancée, du moins pour l'instant. Mais effectivement, je trouve très agréable de travailler avec elle, sachant qu'elle occupe une grande partie de ma vie à présent. Mais c'était vraiment un plaisir de travailler avec elle. Une fois, j'ai écrit la chanson, je savais que c'était pour elle, c'était parfait pour sa voix et pour nous deux. Vous voyez, cette chanson, il n'y a pas de string, il n'y a rien, il y a juste le piano et sa voix. Est-ce que vous allez travailler encore avec Jordyn? Oui, j'espère. Non, c'est sûr qu'on va travailler ensemble. Votre carrière, tous vos réussites, qu'est-ce qui vous manque maintenant en 2014, Jason Derulo? Je ne pense pas qu'il y ait quelque chose qui manque dans ma vie. Vous savez, aujourd'hui, je pense prendre quelques jours de congé pour me reposer. Vous savez, je n'ai jamais pris de jours de congé de ma vie. J'ai toujours travaillé, mais depuis quelques temps, je pense prendre 4 jours de repos par mois. À partir du mois prochain, à vrai dire. C'est quelque chose que je n'ai jamais fait de ma vie, du moins dans le passé. Autant que j'aime mon travail, autant que j'aime ma carrière, j'aime la musique, je souhaite quand même prendre un recul et me reposer un peu. Je crois que c'est très important pour la santé. Jason Derulo, les projets pour ce qui reste de l'année 2014, il y aura des sorties de clips, encore des tournées, un album, un film. Definitely, more music. Certainement, plus de musique. D'abord, vous avez l'édition deluxe du tatou. Vous allez entendre des chansons qui ne sont pas dans l'édition normale, telles que Kamasutra, Bubblegum. Bien sûr que je vais faire des vidéoclips avec. Pour ce qui est du cinéma, c'est quelque chose que j'ai toujours aimé et j'aimerais bien le faire dans l'avenir. Vous savez, j'ai un diplôme dans ce qu'on appelle musical theater et j'espère qu'un jour, je puisse être en mesure de jouer dans un film. C'est un de mes rêves. Jason Derulo, vos fans marocains, qu'est-ce que vous avez envie de leur dire? Et surtout les fans qui sont là-bas, on va leur faire un petit coucou. Oui, tout à fait. Je n'ai pas cessé de leur faire des coucous, mais je ne sais pas s'ils nous regardent à présent. Vous savez, c'est incroyable.
venir de si loin et trouver des gens qui vous aiment, c'est quelque chose de très très spécial. Alors, j'attends avec impatience la soirée à Noël-M. On va faire de la fête, il fera chaud. Alors, pour ceux qui vont venir, ramenez vos espadrilles, habillez beaucoup, on va faire la fête. Bring your dancing shoes because it's going to be a dance party. Ce soir, vous allez être sur la scène OLM pour le deuxième concert de Mawazine Rythme du Monde qui fête la 13e édition. Je vous souhaite un excellent spectacle. Beaucoup de gens vont venir vous voir. Je vous remercie, Jason Derulo, et je vous souhaite bonne chance. Et مشاهدينا الكرام غادي نواصلوا معكم هذا البرنامج بعد الوقفه الاشاريه راجع لكم. رجعنا لكم مشاهدينا الكرام دائما في هذا البرنامج خاص عن فعاليات مهرجان موازين ايقاعات العالم اللي تتقدم لكم سنويا ميديا ان تي في باش نقربكم الاجواء ديال مهرجان موازين اللي تحتفل بالدوره ديالو 13. بعد ما كان لنا لقاء مع الفنان جيسون ديرولو غادي نستقبلوا فنان مغربي اللي البارح كانت عنده اول سين ديالو بمنصه سلا. هو الفائز هذه السنه بكاستينغ جينيراسيون موازين اللي تتنظموا مغرب الثقافات. إذن الفائز والان غادي يصدر البوم ديالو. غنتكلموا على المسيره ديالو الفنيه ونتكلموا كذلك كيفاش توصل لمسابقات جينيراسيون موازين. معنا دراغانوف ابن مدينه وجده. اهلا بك. المنطقه الشرقيه حاضره بقوه في مهرجان موازين. لاباس عليك؟ لاباس الحمد لله. كيف داير؟ كلشي بخير. قبل ما نهضروا على شكون هو دراغانوف، البارح افتتحتي الحفلات في الدوره 13 لمهرجان موازين ايقاعات العالم بمنصه سلا. كيفاش تفاعل معك الجمهور دراغانوف؟ داك الشيء دزوه داك صراحه. كان بوبليك زوين، سلا معروف عليها زعما بوبليك برونشي وي بوب وداك الشيء. والبارح بالح صايتي سيرشي فيه زعما داكشي بلي سي ان فري بوبليك هيب هوب صراحه. تجاوبوا معنا وبخير زعما داز ان فري شو بو اون بروميير لينا بالنسبه للفيستيفال موازين. دونك داز داكشي وهذاك. اذا ما كنتيش عيب وحدك، كان معك طريق بطمه، كان معك سعيد مسكير، وكانت معك ساميه الطويل. اذا نرجعوا بك باش نقربوا المشاهدين من دراغانوف. يعني الاسم كيفاش جات دراغانوف؟ انت سميتك عدنان مهيو ياك؟ محيو. دونك دراغانوف جات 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 في واحد لا بيريود اللي كنت باغي نبدل فيها الكيري القديم وداك الشيء. وبدلناه درنا دراغانوف. دراغانوف سي مارك ديال السنايبر روس. ما بغيناش نديرو سنايبر حيت كاين بزاف سماوات بحال هاد اللعيبات في لي بوب. درنا دراغانوف وبقات دراغانوف حتى لدابا. كنتي تتنتظر بانك غادي تكون الفائز في جينيراسيون موازين في هاد العام؟ كيما قلت لك تما بعدا في الفينال راه كنا كهضرنا انا وياك. سيتي زعما دي الديبي ديال لا كومبيتيسيون سيتي تو سوف غاني زعما جينيراسيون موازين. زعما جيماجيني تو سوف غاني جينيراسيون موازين حيت ما وجدنا والو. ما كناش زعما فريمون برونشي في الاول. راه حتى الدومي فينال عاد بدينا كنخدموا دي سون اونيكمون لا كومبيت، وبدينا كنموديفيو شويه لي زانسترو ديالنا وداك الشيء. سينو افون راه دفعنا حنا في نص ساعه الاخرى في لو ديرني ديلي في النهار التالي في نص ساعه الاخرى. دونك لو ديرني دوسي اللي تقبل في جينيراسيون موازين هو ديالنا. اي فوالا. اذا جينيراسيون موازين فزتي بها، درتي جولات، كنتي في منصة سلا في حفل الافتتاح. كاين البوم، شنو الفائز شنو تيربح في هذه المسابقة بحال هذه جينيراسيون موازين منظمة من مغرب الثقافات؟ كيربح 5 اون دو مانجمنت. دونك كاين ان كونترا دو 5 اون، في 5 اون دو مانجمنت بلس ان البوم بلس لا تورني ديال جينيراسيون موازين العام الجاي. عاوتاني انت عندك ديجا اغاني ديالك ديجا راهما في يوتيوب اي تو سا. غتبقى ديما الراب دراغانوف ان شاء الله كي عطانا ولا عطانا ولا ما عطاناش راه معاه ان شاء الله. عطانا حوايج زوينين غنبقاو ان شاء الله. وتنتمنى لك التوفيق في مسيرتك الفنيه. واكيد حنا غنرجعوا ليك ونشوفوا شنو الالبوم اللي غادي توجد واللي غادي تشتغل فيه مع مغرب الثقافات. دراغانوف مره اخرى هنيئا لك، سواء الفوز بجينيراسيون موازين سواء في الحفله ديال الافتتاح البارح بمنصه سلا. مشاهدينا الكرام غادي نشوفوا شنو ايمان الحداد وجدت لنا اليوم. نشوفوا الاجواء اللي تتعيشها مدينه الرباط وراجع لكم دائما في هذا البرنامج الخاص.
اهلا بكم في ثاني يوم من ايام موازين اقاعات العالم بالرباط. اول كونسير ديال هذه الدوره كان مع النجم العالمي جاستين تيمبرليك اللي اضاء سماء العاصمه البارح لاكثر من ساعه في لاستان السويسي. اكثر من 120 الف متفرج جاوا من جميع ارجاء المغرب لحضور النجم ديالهم. العرض ديال جاستين تضمن اغاني من البومه الجديد 2020 اكسبيرينس واغاني قديمه رددها معاه الجمهور بحراره. My favorite star is Justin Timberlake. البارح ايضا الجمهور الرباطي كان عنده موعد في مسرح محمد الخامس مع لي فونكي كومودورز. عرض خاص تقدمته حنان الفضيلي بسبيكتاكل ترفيهي ديالها الشيخة زيكزاك كتدافع على العيطة والتراث المغربي. Et là j'ai choisi le personnage d'une chanteuse populaire qui est la Sheikha, Sheikha Zigzag. Et qui dit Sheikha, dit musique, dit mizan, mizan mawazin, un jeu de mots. Yalla, t'as dit mawazin. Oh, التراث الأندلسي الملحون المالوف والنوبة هما أيضا كانوا على شرف منصة لا رينيسانس. رحلة فنية كتقودها الممثلة فاطمة العياشي لثالث مرة رفقة ستة الموسيقيين من أصول مختلفة. والموسيقى كتسهل ديما التعايش بين الشعوب والثقافات. ياك بتيموح. C'est vrai qu'au départ on était un peu frileux. شغل خايفين كل واحد comment il va réagir et tout. ما على بالناش ما نتعرفوش. Et en fin de compte, dès le premier jour, غير قعدنا en fait, la musique تهضر وحدها en fait. On n'a même pas besoin شغل الإنسان يهضر ويحب aussi يتفلسف. غير قعدنا on a pris nos instruments. الدعوة من بعد مشات وحدها ولينا شغل كل اللي نتعرفوا هذه مدة. من فلسطين وعن برنامج أغب أيدول أحيا محمد عساف حفل فني هو الثالث بالمغرب. بلد الثاني كما كيقول. عندي اصحاب مغاربه ولكن بتقدر تقولي لانه لما بتعامل مع حدا مغربي بشغلي او مثلا حتى لما بكون بالشارع باي مكان وبلاقي حدا في اي مكان من العالم مغربي بحسه قديش هالطيبه وهالنفسيه الحلوه. عرفتي كيف؟ ناس جاوا من بعيد يشوفوا محمد عساف. ما شاء الله عليه وليد غزال تبعناه في أغب أيدول. فنان عربي فلسطيني تيعجبنا. أغاني ديالو فلسطينية اللي كتهضر على الوطن الحبيب فلسطين والمغرب. محمد عساف واعر فلسطيني خونا هذا. محمد عساف عجبني صوته. وعن الصداقة الأبدية عميدي الموسيقى الجاز الأفريقية هيوك ماكيسالا 74 عام ومانيو دي بانغو 78 عام حدثونا. ولأنه هذه ثالث مرة له في موازين قرر مانيو دي بانغو يصطحب صديق العمر هيوك ماكيسالا على منصة البورغراغ. Depuis les années 70. We've been trying to get rid of each other, but it's been impossible so far. So here we are again. معروف أن الأجانب اللي كيجيو للمغرب كيرجعوا أكثر من مرة وكان كاع اللي كيستقر. دي بونغو بحال والو يشري شي دويرة في الصويرة. On m'a jamais posé cette question. Je me la suis jamais posée. Maintenant que vous me la posez, je me la pose. On verra pour la prochaine fois. كاين لي اول مره كيهضر العربيه. اكيد فيري شكرا شكرا شكرا. الشاي المغربي رائع يعني
كيف بدا اوصف لك؟ واللي ما كانش كيعرف شنو هو اتاي المغربي غادي يدي معاه بالراد. الجمهور المغربي والرباطي عنده موعد هاد الليله مع النجم الامريكي جيسون ديرولو. جيسون واخا غادي يلعب غير اليوم جا قبل ايام لحضور سهره صاحبه جاستين تيمبرليك. واز اميزين يا واز سو دوب. كان لي شرف نحضر لاول مره الكونسير ديالو. جيسون واخا غادي يلعب غير اليوم جا قبل ايام لحضور سهره صاحبه اي سون ايدول جاستين تيمبرليك، الشيء اللي عطاه فكره على حيويه الجمهور المغربي. انا مستعد نتلاقى بالجمهور ديالي هاد الليله. هادشي اللي عندنا لكم اليوم، موعدنا غدا نفس الساعه ونفس الاذاعه للمزيد من الاخبار والسكوب عن مهرجان موازين اقاعات العالم. وحنا ما زلنا معكم في هذا البرنامج الخاص عن فعاليات الدوره 13 لمهرجان موازين ايقاعات العالم. غنستقبلوا فنانه شابه هي من اصل الاب ديالها سوري ومن الام ديالها مغربيه، الوالدين ديالها بجوج شعراء. هي كبرات بسويسرا وصدرت الالبوم ديالها الاول هو هذا اللي سماته فريدم از نو. فنانه سميتها ساميه الطويل اللي قدمت البارح حفله بمنصه سلا، وكان هذا اول حفل ديالها في المغرب. ضيفة البرنامج ديالنا هاد الشابة اللي تتموت على الموسيقى البوب الروك والإيقاعات اللاتينية والساول ميوزيك. سامية طويل، السلام عليكم. وعليكم السلام. لاباس عليك؟ وي لاباس، كلشي بخير. تي باش نقولوا غادي نديروا الحوار بالفرنسيه لانك ما تهضريش بزاف العربيه. لا ما كنهضرش بزاف. اذا تكلمي لينا سامية الطويل على الحفله ديالك والحضور ديالك في موازين. alors parle nous de votre participation hier, le concert, la réaction des gens à موازين. alors bah c'était une expérience magique vraiment, non seulement pour moi mais pour tout mon groupe. vraiment on a eu beaucoup d'émotions en jouant là, et pour moi plus particulièrement, c'est sûr, parce que c'était la première fois que je jouais au Maroc, qui est mon pays, qui est le pays de ma mère. Donc, et le public était très très chaleureux, vraiment, et c'était un accueil magnifique. Alors, Samia Touil, vous avez plusieurs casquettes, hein. Vous écrivez, vous produisez, vous chantez, vous dansez, vous faites tout. Alors, vous sentez où le plus à l'aise, Samia Touil? C'est vrai que si je me suis dirigée finalement vers le chant, c'est que c'est vraiment ce qui me passionne le plus. Après, pour ce qui est d'être à l'aise, je pense que je suis à l'aise dans toutes ces facettes-là, surtout dans la danse et dans le chant, qui sont pour moi des moyens d'expression qui sont très universels. Et voilà, c'est vrai que j'ai commencé par la danse, je me suis ensuite dirigée vers la musique, mais maintenant, c'est les deux se mélangent finalement. Et dans les shows sur scène, comme j'ai pu le faire hier, c'est vrai que j'aime mélanger ces deux moyens d'expression pour amener un certain message. Alors Samia Touil, un premier album, Freedom Is Now, اللي بغينا نترجمو بالعربية يعني وأخيرا الحرية الآن. واش هو c'est une délivrance pour toi cet album? Oui, c'est non seulement. Pourquoi le choix de Freedom Is Now? Ouais. En fait, c'est un titre qui m'est autant personnel que peut-être plus social. En fait, il a deux volets, ce titre-là. C'est vrai que pour moi, c'était une délivrance d'enfin terminer cet album. Ça m'a pris beaucoup de temps, beaucoup d'énergie. Et le fait d'arriver enfin à le terminer et savoir que j'allais enfin pouvoir le partager sur scène, le partager avec le public enfin. Et on va le partager maintenant sur ce plateau. Les gens, les macanouches, le bérèf, l'hifla, Samia Touil, en une minute, vous nous chantez un truc avant de terminer. Oui. Je chante quelque chose. Oui, mais tu ne te rends pas compte à quelle heure je me suis couchée. Allez, allez. Ashren Renniena. Libriti. Ok. Ok. Alors. Ok. Oh people, it's time to open your eyes. Judgment Day has arrived. It's time for you to realize why. Oh people, it's time to get up and try. Judgment Day is right now. It's time for you to realize why. إذا تبارك الله عليك سامية الطويل، والألبوم هو موجود، خاصكم تشريوه وتشجعوا هذه الفنانة من أصل الأب ديالها سوري ومن الأم ديالها مغربية. تنتمناو لك التوفيق في المسيرة الفنية ديالك، وشكرا على الحضور ديالك معنا وفي هذا البلاتو. مشاهدينا الكرام بقوا معنا، راجع لكم دابا شوية مع وائل جسار.
رجعنا لكم في هذا البرنامج خاص والتغطية الخاصة لمهرجان موازين إيقاعات العالم، والحفلة اللي غنقلوا لكم مباشرة هاد الليلة على ميديا أن تي في مع الفنان وائل جسار. السلام عليكم، مرحبا بك. تحياتي لك، تحياتي لكل مشاهدي قناة ميديا أن تي في. كيف داير لاباس عليك؟ الحمد لله طبعا. الاولاد والعائله كل شيء بخير؟ كله تمام. اذا وائل جسار ماشي اول مره في المغرب، ماشي اول مره في موازين، شنو محضر الحفله هذه الليله للعشاق الفن ديالك انتيا، سواء الاغاني العاطفيه الرومانسيه او الاغاني حتى الدينيه؟ يعني طبعا اكيد انا اول مره كنت بال 2010 بحفل موازين. بدي اشكر كل القيمين على هذا المهرجان اللي بعده من اهم المهرجانات العربيه. أكيد راح يكون في إشياء جديدة راح نقدمها خلال 4 سنوات مضت. كان في نجاحات كتير، أعمال كتيرة تقدمت وحققت نجاح، فإن شاء الله حنغني سوا اليوم وحنفرح سوا. ومش جديد على الشعب المغربي يلي دايما غمرني بمحبته واخلاصه لوائل جسار ولفن وائل جسار. تبارك الله، الاغاني ديالك كلهم اللي تنزلهم تيضربوا في السوق الناس، يعني كيفاش تختار الاغاني؟ واش انت تجلس مع الشعراء والملحنين وتطلب منهم انا بغيت هذه الاغنيه، انا بغيت هذه الاغنيه؟ كيفاش تتحضر الالبوم وكيفاش تختار اغنيه يعني وائل جسار؟ لك صاروا يعرفوا وائل جسار كيف بيختار اغانيه. من خلال هذا الشيء ما عدت أنا أقول لهم شو بدي، صاروا يحضروا لوائل جسار ويقولوا له عاملين لك كذا وكذا. أنا علي أني أسمع وأني أقرر. لأنه بتعرف بيجيك كم هائل من الأغاني، إذا بدك تسمع كل الأغاني اللي بدها توصلك يمكن بدك شي سنة لحتى تسمعهم. فبالتالي أنا يعني أكثر شيء بركز بالكلام وباللحن وبالموضوع اللي بدي أقدمه. بحب كثير الأغنية تكون من السهل الممتنع، تكون قريبة من الناس، وهذا اللي عم بشتغل عليه وهذا اللي عم بحقق نجاح بأعمالي الحمد لله. ألبومك في حضرة المحبوب لقى واحد نجاح كبير وحسيتي منه عدة جوائز، نظرك علاش بالضبط هذا الألبوم لقى نجاح كبير في المسيرة الفنية؟ تبارك الله أغاني أخرى وألبومات نجحوا، ولكن في حضرة المحبوب بالضبط؟ يعني كان أول شيء شيء جديد عم تقدمه للمواطن العربي أو للإنسان العربي، ويمكن من أيام العندليب الراحل عبد الحليم حافظ ما تقدم أعمال دينية، فنحن كنا من أوائل الأشخاص اللي قدموا هكذا أعمال، والحمد لله كانت بمستوى راقي جدا. مشان هيك لقيت نجاح ومحبة بكل الوطن العربي وطلبت بالمزيد منها. قدمنا كمان نبينا الزين، قدمنا في حضرة المحبوب جزء 2 من فترة 4-5 أشهر لورا. هيدي الألبومات بإذن الله رح تبقى خالدة، لأنه كلاما ولحنا وتوزيعا كانت من أهم ما انعمل على الساحة العربية إذا صح التعبير. هذا اللي لحنا وهذا بكل تواضع، ما بدي يقولوا أنه وائل جسار صاير متكبر مغرور إلى آخره، لا، أنا عم بحكي اللي أنا عم بحسه. نعم. من خلال الناس شو عم تقول. هذا السؤال تجرني لسؤال آخر، دابا هاد الأغاني أو الألبومات الدينية في نظرك علاش مشات أكثر من الألبومات في هاد الوقت العاطفية أو الأغاني؟ واش ما بقاش لها جمهور؟ لا كل ألبوم وإله ناس. نعم. ما فينا ننكر الألبومات العاطفية إلى نسبة جمهور عالية كتير، وبنفس الوقت الألبومات الدينية هيدا شيء وهيدا شيء. نعم. ما فينا أن نجمل اثنين، أنه الألبومات الدينية هي اللي عم تاخد سكسي أكتر. نعم. هيدا إلو ناس وهيدا إلو ناس. وائل جسار عندك 2 وليدات، عندك بنية وعندك مارلين وائل جونيور. نعم. شكون اللي فيهم تظن بأنه
واخد les deux oui تغنيو بتنين شنو يعني شنو تغنيو اغانيك او تغنيو اغاني اغاني يعني مؤخرا مثلا بعدك بتحب الاغنيه الاخيره اللي قدمتها من حوالي 4-5 ايام واللي عم تلاقي تبارك الله سكسي كبير نعم بالوطن العربي التوفيق مثلا ابني عم بغنيها عمره 4 سنوات معلقة معاه بعدك بتحب وبعدك وبعده بيخطر على بالك يعني يا قلبي ما نسيت وعم تكذب على حالك طبعا مش كلها بس هيدي المقطع صغير وإلا بغاو يولجوا عالم الفن غادي تشجعهم وائل جسر لا لا, لا, لا لا اكيد لا علاش لا خليهم يدرسوا لا الدراسه ولا بدا منها يلا باس هيدي السلاح يعني يكون الفن مثل هوايه لا اكثر ولا اقل مع انه الفن رساله ساميه بس نعم. متعب يعني انت من الصغر انت تبارك الله وانت تتغني سموك بالطفل المعجزه شاركتي في عده برامج يعني علاش ولادك ما تخليهمش هما يكونوا علاش لا مثل ما قلت لك يعني فن صعب هلا قول نحن بعصر سرعه كل شيء بيوصل بلحظه يعني نعم ولكن أنا من الأشخاص يلي تعذبت بحياتي ما بحب أعذب أولادي بالفن لأنه في تعب في سهر في في كتير أشياء هل صدمك الفن يوما ما وائل جسار وأنك قررت أنك توقف كل شيء ما بحياتي قررت أني أوقف لأنه الفن بدمي وما رح يصدمني إلا لما لاقي الفن بخطر ونحن على أبواب إنه يكون الفن بخطر من وراء كم دخيل على هذا الدومين أتمنى إنه يكون في بلورة أتمنى إنه يكون في رقابة ومحاسبة لأنه نحن نقدم أجيال عم تسمع في أجيال عم تسمع أجيال جديدة بقى يا بدك تخليها تسقلها بأعمال جيدة ومدروسة يا أما على الدنيا السلام نعم وائل جسار قبل ما نختم معك هذه الحلقة اليوم كنت بغيت نقدم لك واحد منشط يكون حاضر معي هو حمزة الفينالي ولكن مع الأسف ما جاش اليوم لأنه عنده تحدي ما عرفتش شنو فين هو يا كيفاش ما جاش الشريف كيفاش ما جاش يعطي الصحة أنت هنا يا انا راه مشيت خلاص عشان الناس غريبه هنايا ولكن الدنيا علمتني ما تخمس هذا قال اغاني المشهوره ديالك فينك السي حمزه الفلالي والجسار مقبله كيتسناك وي بغيت نشوف انا السي جسار ولكن راه جيت معطل لقيتهم سادين عليا الباب نقص الحيط يلا نقص الحيط واجي عند سي وائل جسار صافي انا غادي نجي عنده تشرف اشنو درتي اليوم اليوم مشيت فيقت الصباح سعيد مسكر في الاوتيل نمشيو نشوفوا واش درت معاه نشوفوا السلام عليكم احنا الان واقفين حدا الغرفه ديال سعيد مسكير غادي ندقوا عليه نفيقوه نشوفوا شنو كيدير سي سعيد السلام عليكم وعليكم السلام ورحمه الله تعالى اجيكم اجي تفطروا لا لا شي عمره هادي الله يحفظك ربحت عمره كل شيء بخير يلا دخلي مرحبا مرحبا اسمحوا لي جايين عندي دابا وراك عارفين لا شومبر ديال الارتيست مع الصباح الديزوردر توتال ما تقبل يلا دخل تفضل خاص يكون عندك مع الراكور يلا ريح زينه زيد اي بسعيد بالصحه بالصحه والله دونك كيما شفتوا معنا الفنان الكبير سعيد المرضي كيدير سعيد مسكير اسمح لي الله يحفظك سعيد مسكير المرضي سعيد مسكير المعروف باغاني كبيره بحال اجد الزين اللي داني ليك ماما دقه دقه لا الاخرى سميت هذيك ديال زينك يا ابو دلال لا لا داك عاود لا لا تنضحكوا معك سعيد مسكير اخ ديالي وصديق وفنان متالق الله يبارك فيك اخويا على اختك وحنا كنفتخروا بك بزاف صراحه والله الا مرحبا بالله بالعكس كي داز البارح مخير
عاودينا شويه الاجواء. داز هائل البارح، داز مخيره، كتعرف هذه ماشي سي لا سانكيام فوا اللي كندوز في موازين، وكل عام الحمد لله كيدوز هائل جدا بهذا الجمهور هذا الزوين ديال مدينه سلا ومدينه الرباط. كيبان لك واحد الجمهور كبير حاضر ليك وحافظ الاغاني ديالك. عرفتي علاش هادشي؟ عرفتي علاش؟ نعم اخويا، انت منور وانت مقبول. راه بيكم اخويا، صح تعطيني عمره دام ولا باقي؟ تنكون غادي تنكون غادي. كون كان الفطور اصاحبي والله الا كون الحريره تشرب حريره ولا والو شباكيه. شوف سبحان الله العظيم، هو قريب رمضان. بالمناسبه نيت جات لوكازيون باش هذا دابا شعبان ويدخل علينا رمضان ان شاء الله، راه قريب باقي شهر الغفران ان شاء الله يدخل عليكم جميع المغاربه سواء في المغرب او في الخارج او المسلمين ان شاء الله اللي كاينين بالصحه والنجاح والعافيه. دوزوا ان شاء الله، هو راه قريب، دوزوا بخير وعلى خير. وجات بحمزه يعطيكم عمره كما عطى لي دابا، وغادي يعطيني عاوتاني قلبها حج. بغيت نقول لك عندي واحد التحدي في ميدي ان تي في مع لي زارتيست، ما تخمموش واش داك التحدي، واش لا ماشي واش تقدر ديرو معنا، واش قابل بعدا باش ما غاديش يدوز دابا، ولكن خصك تقول الناس واش قابل. غادي نشوفو في الاخر اخر حلقه في موازين واش تي داكور ولا لا. انت عارف كتموت معاه الموت معاك. عرفتي حنا دابا في السيزيام ايطاج، ياك ما تقول لي تلاحظ باتمان ماشي كاينه السيزيام ايطاج، راحت بعيده الظريف، راه ما نقدر هذا التحدي والله ما نقدر نديرو. قابل من غير تنقز من السيزيام، تنقز من السيزيام ايطاج صافي قابل. شكرا، نتلاقاو باش تعرفوا التحدي واش نجح فيه. سعيد مسكر تبارك الله عليك السي حمزه الفلالي. ولكن البارح بالليل حتى الاربعة الصباح انت تصيفط لي اس ام اس، راني تلاقيت مع واحد الميغا ستار. ميغا ستار، شكون هذا الميغا ستار السي حمزه الفلالي؟ هو ماشي ميغا ستار، موت ميغا ستار، يعني الطب ديال لا ستار ديال العالم. نخليكم تكتشفوا، تلاقيت معاه البارح نشوفوا واش درت معاه. السلام عليكم. اليوم انا جيت فرحان حيت معايا فنان معروف بالطقطوقه الجبليه اللي جانا اليوم في موازين وشرفنا. فنان اللي كتعرفوه كاملين، اللي كيبدع في كل ما هو موسيقى. معنا الفنان جلال. سي جلال مرحبا وشكرا على الاستضافه سي حمزه. غير باش نذكر المشاهدين الكرام، ما جاش الانفيتي وحمزه قال لي اخويا جلال دي بانيني الله يرحم والدين، انا معك سراء والضراء فازي. كنا نعاونوا الشباب هكا في لي ديبيرو. الله يحفظك. شنو الاحساس ديالك يعني كانفيتي سبيسيال موازين؟ وانفيتي سبيسيال موازين، وبما اننا ما وجدناش هذا الانترفيو وانا كنت غير داير جيت نسلم على الدراري قلت لي خصك تهضر. انا فرحان وفرحان بزاف، وسيت ان ايفينمون اكسيبسيونيل اللي ربما في البدايه كانوا الناس كي ما عارفينش زعما المغزى منه، لكن اليوم الكل متاكد ان يعني هو حفل اللي يخلي المغاربه يشوفوا يعني عن قرب لي زارتيست، كنت نقول لي زاتليت اللي يعني كانوا كيشوفوا ماي بلاتيلي وكيحلموا بهم. ما عادش نشوفوك ان شاء الله في البوم جديد. عندنا واحد الالبوم جديد وهذه يعني نعطيها لكم انتم سكوب اكسكلوزيفيتي، سميتو ساعه المونديال، وعيدوز في ميدي ان تي في ابارتيغ دو 11 جوان. ساعه المونديال البوم واعر ديال 70 دقيقه بوندون 32 يوم. خطير معلم. منك نتعلم. شكرا جلال وراك عزيز اخويا. اوكي شكرا، ونتمنى ان هاد ليميسيون موازين ليميسيون دوز دون لي ميور كونديسيون كوم دابيتود، ولي سبيكتاكل يكونوا كذلك في المستوى، ونتلاقاو في ميدي ان تي في في برنامج ساعة المونديال ابتداء من يوم المونديال. نتبع معنا ولا والو؟ ابارتيغ دو 11 يعني نهار قبل الماتش دوفيرتور ديال لا كوب دو موند. تهلا يا فراس. شكرا. شنو تبغي تقول لي فان ديالك وائل جسار؟ بقول لهم انه انتم الدعم الاول والاخير لإلي، وانا لو ما يكون ما بسوى شيء، وبحبكم بزاف بزاف. وائل جسار. مني قلتي بزاف بزاف، هذا السؤال الاخير. شي نهار غنشوفوك تتغني باللهجه المغربيه كما شفنا عده فنانين الان كلهم لو تيتوجهوا للاغنيه المغربيه. شرف لالي، شرف لالي. هذا وعد شي نهار. بس مش معناتها اذا ما غنيت المغربي معناتها ما بحب الشعب لا المغربي. لا لا عارف عارف. الشعب المغربي هو بقلبي. نعم. وحتى الجمهور تيبغيك. الله يخليك، شكرا. اذا شكرا لك وائل جسار. مشاهدينا الكرام تنتمنى لكم ليله سعيده، نتلقى معكم اكيد غدا مع ضيوف، وما تنساوش السهره هذه الليله غادي تكون مع سلمى رشيد والفنان وائل جسار. الى اللقاء.